جان والیا، یا تیرا خدا یا فضل کریم، معاف رب سارے قصور تینوں۔ تے باغ ارم ہوئے، دی سیر نصیب ہو، پیر دیندے ایہو دعا مجبور تینوں۔ دیندے ایہو دعا مجبور تینوں۔ تے چلدا بس ہوئے، ہی چلدا بس ہوئے، تے کدی نہ جان دیندے، گھڑی عدم دی لے گئی دور تینوں۔ تے خضر قبر دے وچوں نصیب ہووی، او کملی والے حضور دا نور تینوں۔ لو جناب، فرمائش پہ کرنے ملک عمر صاحب، راجہ اسد صاحب، راجہ احسن صاحب، ملک علی، ملک زین، انہاں نے چاہ۔ لکھدا اے، او کدی اساں وی، او وے دعا جاویں، او اللہ قسم اس دل نوں قرار آوے۔ بھائی، ایہہ سب دل بلان دے قصے انور، سجنا ہوویں گا کیویں اعتبار آوے۔ سرکار فرمانے آلے، بھائی ٹر گئے سجن اڈ کنڈ کر کے۔ ٹر گئے سجن اڈ کنڈ کر کے، تے مینوں شہر ملک زین صاحب، ملک علی صاحب، راجہ اسد صاحب، راجہ احسن صاحب، ملک عمر صاحب۔ ہو اللہ کولوں منگیا سی میں اک بوڈی والا ویر وے۔ اللہ کولوں منگیا سی اک بوڈی والا ویر وے، بوڈی والا ویر وے، بوڈی والا ویر وے۔ اللہ، ہائے اللہ کولوں منگیا سی اک بوڈی والا ویر وے۔ اللہ کولوں منگیا سی اک بوڈی والا ویر وے، بوڈی والا ویر وے، بوڈی والا ویر وے۔ اللہ، اللہ کولوں منگیا سی اک بوڈی والا ویر وے۔ تسی رل کے منگو دعا اڑیو، شالا مرن نہ کسے دے بھرا اڑیو۔ تسی رل کے منگو دعا اڑیو، شالا مرن نہ کسے دے بھرا اڑیو، شالا مرن نہ کسے دے بھرا اڑیو۔ شالا مرن نہ کسے دے بھرا اڑیو، اے ساڈی صبر کرو نا جی، او بھائی ہوراں فرمائش ہے، پڑھو۔ نال بھائی فرمائش پہ کرنے جناب عمر صاحب، انہاں چاہت، بھائی آفاق صاحب، انہاں نی چاہت نے مطابق۔ ساکوں پیوݨ دا کوئی شوق نہ ہا۔ تیرے پیار پلے ہو ودے پیندے ہیں وہ۔ ہو تیری گول چ در در پھرنا پے وو۔ ہو تیری مونجھ ستائے ودے پیندے ہیں وہ۔ سنگ سینے سا بے غمور تیری وہ۔ ہو ٹکا سا چاہیے اودے پنڈ دے وہ۔ ہو تئیں حال فقیر ظہیر ساڈا۔ تئیں حال فقیر ظہیر ساڈا۔ اساں کلے پڑھوائے اودے پنڈ دے وہ۔ کوجاں پتن دیاں۔ بھائی عمر صاحب، بڑا چنگا ماہیا ہے۔ کوجاں پتن دیاں۔ راجہ احسن صاحب نی چاہت۔ کوجاں پتن دیاں، ایہو جے اجڑے ہاوو۔ ہو راہواں بھل گیاں وطن دیاں۔ او ساڈا سجنا دور ٹھکانا، اساں مڑ کے کوئی نہیں آنا۔ ساڈا سجنا دور ٹھکانا، اساں مڑ کے کوئی نہیں آنا۔ تساں روندیاں روندیاں رہنا، تساں روندیاں روندیاں رہنا۔ اساں مڑ کے کوئی نہیں آنا، ساڈا سجنا دور ٹھکانا۔ ساڈا سجنا دور ٹھکانا، اساں مڑ کے کوئی نہیں آنا۔ ساڈا سجنا دور ٹھکانا، اساں مڑ کے کوئی نہیں آنا۔ اساں مڑ کے کوئی نہیں آنا، اساں مڑ کے کوئی نہیں آنا، اساں مڑ کے کوئی نہیں آنا۔ لاڑیا، ماشاءاللہ، بڑی سوہنی دواں بھرا محفل کیتی، اللہ پاک انہاں نیاں آوازاں کی قائم دائم رکھن۔ سجنو، اے جڑا سٹیج ہے نا، اللہ پاک جنتی جگہ تے عارف صاحب کی، بڑا عرصہ کٹھے اس سفر تے رہے ہاں۔ بہت ہی نیک سیرت آدمی، اللہ اس کی لمحہ و لمحہ ثواب عطا کرے، اور بہت ہی خوش اخلاق انسان۔ صرف ساز بہت سارے اوپر ہے تے میں انہاں نی موت نے دو شعر انہاں نی یاد ہی پڑھنے واسطے سٹیج تے آیا۔ ساز اوپر ہے تے کوشش کرساں اگر آواز ساتھ دتی تے۔ تو دستار شاہ سرکار نا ایک شعر سی کہ شاعر تے سخن علماء جتنے مار موت نے سارے ونجا دتے، کئیاں پیراں فقیراں گزار کیتی، سلیمان وی خاک ملا دتے۔ شداد نمرود فرعون جیسے پکڑ موت نے سارے کھپا دتے، کل نفس دا جام دستار شاہ جی ملک الموت نے سب نوں پڑھا دتے۔ تو اج فراق دا ایک شعر لکھا، مجھے یاد آ گیا۔ اچھا، او سجنو، چند دن دا میلہ اے دنیا، چند دن دا میلہ اے دنیا، او واری واری سب کچھ کرائی جانے۔ واہ جی واہ۔ او مٹ جاندے نے ہک دن نشان قبراں۔ او کیڑے کفن دیاں تاراں نوں کھا جاندے۔ واہ جی واہ۔ دل بھر گئی اے غلام دے دل پراں نوں لگدے، دوراں نوں کردے موا جاندے۔ او وچھڑن والیاں دے یارو پیارے انور۔ او دن وحید دے پھول برسا جاندے۔ لو جناب، فرمائش پہ کرنے جناب اسد صاحب، شہزاد صاحب، انہاں نی چاہت، اسد صاحب، اسامہ آفاق، انہاں نی چاہت کے مطابق بری بری سرکار بری۔ انشاءاللہ او وی سناساں ایک شعر بری سرکار نی یاد وچ۔ لکھ دے سنیا سخی لجپال گھرانہ تیرا۔ سنیا سخی لجپال گھرانہ تیرا۔ او کنڈے نظر غریب ول پائی ہوئے بابا۔ اک شعر واقعہ موت تے۔ تو سرکار اک روح نی آواز ہی۔ تو فرمایا کہ جگ دا او میلہ کی یاد کرنا، او اتھے ملیاں نا صورتاں اویل دیاں۔ میلہ خوشی دا گھڑی اک پل آوندا، جویں پتراں تے پوندا تے لیل دیاں۔ او میل ختم ہویا، میل وچھڑ گیا، او میریاں کوٹھیاں ہجر دی جیل دیاں۔ بھائی طرف دمل کر کے سائبانا، طرف دمل کر کے سائبانا، پڑ گئی پکڑیاں مکاراں نکیل دیاں۔ ہوسی کون اتھے جگ خوار ساڈا، لیسی خبراں جو ویلے کلیل دیاں۔ تے بلن دیوے نہ بے حیاتیاں دے، او جدوں مک گئیاں طاقتاں تیل دیاں۔ تے اس دنیا ولولیاں نوں پا دتے، پٹھیاں چالاں اس ظالم چڑیل دیاں۔ او اس دنیا ولولیاں نوں پا دتے، پٹھیاں چالاں اس آدم ذلیل دیاں۔ او کر کے نال بے درد زمانیاں نوں۔ اے ابدل ٹکٹ نہ دلاں دے کول سن۔ اے او پچھتاسن سواریاں ریل دیاں۔ لو جناب، فرمائش پہ کرنے بیتاں نی طرز پہ راجہ احسن صاحب، ملک عمر صاحب، راجہ اسد صاحب، ملک علی صاحب، ملک زین صاحب، انہاں سارے سنگت متفقہ چاہت کے مطابق بیتاں نی طرز پہ۔ بھائی سعید صاحب، انہاں نی چاہت کے مطابق۔ دسو۔ آخری گل۔ ساڑے بھرا اے راجہ نثار صاحب، ناٹا نال تعلق دوستاں نا، فیضان ساؤنڈ سروس اینڈ ڈیکوریشن سینٹر، بولپور۔ صاحباناں نی نظر آخری گل۔ وچ پردیس دے، وچ پردیس دے، ہائے بیلیو کی دساں۔ تے جدھر تکنا وہ غماں نے مارے دسنے۔ پردیس دے بیلیو، دساں جدھر تکنا، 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 وہ غماں نے مارے دسنے، کس کس دا وہ دکھ ہوئے بڑا۔ کس کس دا، کس دا دکھ وڈا اتنا درد والے، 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 درد والے سارے بیچارے دسنے، کر کر روندے، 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 روندے تے یاد پیاریاں نوں۔ روندے کر کر، کر کر یاد پیاریاں نوں، پچھے جنہاں، جنہاں، جنہاں نوں نہ کوئی سہارے دسنے، اوندے راول ارادے ناکام سارے۔ اوندے راول ارادے ناکام سارے۔ اوندے راول ارادے ناکام سارے، اکھیوں اولے، اولے، اولے بس جسلے پیارے دسنے، او۔ لو جناب، فرمائش پہ کرنے زید بٹ صاحب، سبزی منڈی آف اسلام آباد، راجہ محمد اسحاق آف ٹھٹھہ، جناب جمیل احمد ٹپئی، حافظ محمد اکرام ٹھٹھہ، انہاں نی چاہت نے مطابق۔ واہ جی واہ۔ کوئی غلطی گستاخی ہوئی تو معاف کرے۔